چھڈ یار۔ زندہ باد۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ روہی دی ثقافت۔ چھوٹے چھوٹے اونٹ دے وچ وݙا اونٹ۔ زندہ باد۔ 2023 چولستان جھوک بریلی۔ اڄ رنگا رنگ تقریب، رنگا رنگ پروگرام۔ اڄ دے تہاݙے نال خوبصورت جیڑھا انشاءاللہ کبڈی دا میلہ، جیڑھا کبڈی دا پنڈال، حاصل پور لائنز بمقابلہ بہاول پور لائنز، زندہ باد جی۔ وسیم مہر، فخر حاصل پور کبڈی پروموٹر، اور دوسرے بندے رانا محمد حسن عمر پہلوان، کبڈی پروموٹر، جیڑھی ٹیم انشاءاللہ دونوں مقصد نے ٹیم تیار کیتی، اسی دونوں نوں مبارکباد پیش کر رہے ہاں۔ جنہاں نے چولستان دی بریلی دے اندر خوبصورت کبڈی دا کٹھ، خوبصورت کبڈی دا میلہ، اڄ دی رنگا رنگ تقریب ہو رہی۔ اوہدے وچ ساݙے جنے وی ویر آئے نے، اسی انہاں دا اک واری فیر دلوں دھنواد کردے ہاں۔ ویلکم جی آیاں نوں، سڄݨ آوݨ کی کرو، خوش آمدید۔ ہیلو، منیر خان صاحب، محمد فیاض صاحب آف میلے وال، ویلکم، خوش آمدید، انتہائی شکریہ، بڑی مہربانی سرکار۔ شاکر شجاع آبادی صاحب فرمیندے نے، جناب دی توجہ، جناب دی توجہ۔ جناب، اڄ the international kabaddi match, Pakistan green and Pakistan white, حاصل پور بمقابلہ بہاول پور۔ کہ رازق روزی اوتھوں ملدا جتھوں وہم گمان نہیں ہوندا۔ اونج تے بندے لکھ کروڑاں شاکر، ہر بندہ انسان نہیں ہوندا۔ فیاض صاحب توجہ جی، ہال مقیم آف کیلے وال، لودھراں، بہاول پور، ملتان، پیراں پور۔